محفل، سوہݨی بزم سجائی عشرت سوہݨی محفل ہے۔ اللہ پاک ذکر امام حسین، آپ دے تمامی خاندان دی شہادت دا صدقہ اللہ پاک بھائی محمد نوید علیہ الرحمت دے اللہ پاک درجات بلند فرماوے۔ کجھ عرصہ پہلے رمضان شریف وچ حاضری تھئی ڳئی۔ آپ دے بیٹے نے قرآن پاک تراویح دی صورت سݨایا اور بڑی خوشی تھئی ہے۔ میں انہاں کوں مبارکباد وی ݙتی۔ تے انہاں کوں میرے دل دی خواہش ہوئی، جتنے میرے صاحبزادگان ہن، کہ اللہ پاک انہاں کوں حافظ قرآن باعمل بݨاوے اور عالم دین بݨاوے۔ تاں خوش نصیب ہن پئے۔ اللہ پاک انہاں ٻچیاں دی علم وچ، عمل وچ، عمر وچ برکت عطا فرماوے۔ آپ دے بھائیاں کوں، آپ دے والد گرامی کوں، تمام خاندان کوں صبر جمیل دا اجر عظیم عطا فرماوے۔ درود شریف بآواز بلند۔ اللهم صل وسلم على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وبارك وسلم عليه. دل درد توں ماندی نہ تھیوو یار، دل درد توں ماندی نہ تھی، درد جگر ایویں ہوندے ویسن گزر، اصلوں نہ ݙر ظلم و قہر، ایویں ہوندے دل درد توں۔ تیݙی مونجھ دا ماندہ ایں کیتے، بھاویں کہیں الوے میں رو پئی ہاں، یا پتر ہلیا در کھڑکے، یا کاں کرلے میں رو پئی ہاں۔ کہیں مانگ بھری، کہیں ݙاج ٹکے، کہیں ٻال کھدے میں رو پئی ہاں۔ اڄ کٹ ہے سبقت سینگیاں دا، تہاݙا ناں جو آئے میں رو پئی ہاں دل درد توں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ خلافت، حق چار یار، نعرۂ حیدری، یا علی، تاج۔ سݨ حال میں بے حال دا، دشمن سڄݨ پیا بھالدا۔ ساکوں رات ݙینہاں دے فکر ہے، جئیں ݙینہہ دا جھوکے لݙا تے ڳئے، نی چردا مونجھ توں محل ساݙا، سارے ٻیٹ دی رونق چا تے ڳئے۔ اکھ سکدی نئیں سئیاں تیݙی مونجھ کنوں، لوں لوں وچ درد سما تے ڳئے۔ اوویں ظفر ساݙے در مارے پن، ہتھ نال جو طاق ولا تے ڳئے۔ سݨ حال میں بے حال دا، دشمن سڄݨ پیا بھالدا، پتہ نہ پیا مہیوال دا۔ صاحب خبر ایویں ہوندن۔